به به، چی یک آشپزخانه قشنگ، چی یک دروازه، چی. آها، دوربین هم اینجا داده. خب، سلام دوستای گرامی، امید که جور و صحتمند باشین در هر جای دنیا که هستین. زندگی شیم طبق میل شیم پیش بره، جور و سر حال باشین. خب دوستای گرامی، امروز بازم در خانه مامای خو آمدم دیگه. از ما است دیگه، یعنی خانه مامایم دور افتو دیگه. خانه ازو مامای مار کوینه، خانه ازو مامای ازیز قدر قدر دارم بل دل ازیا، ازیز که مار خوش داره، میته دل خو تو بیدیم دیگه. امروز بازم نذر بی‌بیه. خب دوستا، امروز بازم در خانه مامای خو آمدم، خانه نبوی مامای خو. امی دوستا که مینخشه مامایم را، باز دوستایی که نمینخشه هم آشنا شید دیگه. باز نخچیم امروز خبر ندارم، بعد ده بله دیگ هم ندارم، قوغ موغ قدر شیو کده که چیز خیلی پخته کده. اینی حال باش ما داشتم نشو بدیم. بسم الله الرحمن الرحیم. در نظر حلوایه که برنج مقصد نگوش. به به. دوستا، یک دفعه پیش باید سعی کید. اینه، خب سعی کید، یک رقم قشنگ برنج دم کده ماشاءالله که دیگه خیر مقصد قدر دم کده، دیگلیش هم کتایه که چیز نشنه، یک زمان قدر نم نه، بس کدی خیلی یخ شده یعنی. خب دوستای نازنین، حمیده جان نمده، حمیده بازار رفت، چون وا یک چند روز بعد توی دره دیگه. ما تانه خو آمدم دیگه، خد از مو باشین که مهمانا چقدره و قنجقه برنج دیگه چیز خیلی پخته کده. خب دوستای نازنین، اینجی آتیش داغ کده منه چری، باش سعی کنم که آو جوش امده نمده. اوهو، قطعه جوشه دیگه، سعی کید تر خوب جوش امده. خوب چای هیلدار بسم بخوری، قنجقه برنج، قنجقه پلاو چلاو دیگه. خوب قنجقه از مو باشین دیگه، برم که چیز آمادگی های دیگه گرفته. خب دوستای نازنین، به به الله، چه قرمه گوشت پخته کده، چه قرمه گوشت پخته کده. بسم الله، بسم الله. خیر، میر قرمه نخود لوبیا هم کدم، بس کوچیک مصرف کده. خدا نذرش قبول کنه دیگه. اینجی درو قاب ماب جوره نخچی کنی، دست زیاد درد نکنه. خب ندارم، یالا ایر تنوک کده قاب ایران منده کس خیلی بیره دما نیز. نیما گشتم چه نخچی یا؟ گوشت گشتم چه تای. من امسی ریزه ریزه؟ آره. سیر نه گوکس. ما که سیر ننو. تایم دو چادر 9 کلاس خیلی نخچی شیری. خب، صحیح. صحیح، صحیح، صحیح. تشکر. خب دوستان، دیگه باید قد از مو نان بخوری، یعنی مو نانا رسیده نخچی من جا خوب پلاو چلاو کده نوش جان چی. خیر کنه انشاءالله، حاجت که دیره برآورده کنه دیگه. خوب پلاو کده، خوب برنج کده. 3 کاسه، 6 کاسه، 9، 12 کاسه. فعلا جمعی قدر که بس نه. خب برنج هم بینه که قد برنج محسن وری. خیلی توتو توتو شده. کم کم بستید. به به. نخچی مزه چمرستو از یک دوش میستنم. ما اگر باشم از بلیش دیگه. اون سیاگی. دوای برنج. علی. وقتی نان خورده. فرزاد، بلدیز من اشته نه اشته؟ نه بچه. بگی نه. نه بچه، نه. خب، دوستای گرامی، ما آمدم خانه نقچی خو. هرچند شام آمدم خوردم، ددان مزد تا چاشت هم آمدم دیگه. کلی نقچیم خوب آدم، اگه دیگه باش میگه تا یک چاشت که ما دی بس تو دیگه چیز دم لازم اینجی سرکشک کده پیدا میشی تو. از خاطر مادر ما زیارت دعوت کرد. امزو خاطر ما هم گفت تو بیا دیگه تنها ورایی نکن، چون ما دریور از وایم. ده هر جایی که ما میرم مبرم دیگه. اینالی تینا جان هم بلدشیم سلام تقدیم مونه. تینا جان نوسی خالیم میشه دیگه. اینجی خانه مامای خمده، مام خانه مامای خمده، بین خانه مامای خمده و اینی سبزی مبزی که اوش مونید، تینا جان مهارت ده خرج دیده، واقعا با سلیقه خوب شی جور کده. جایشم خالی. تینا جان، یک سلام. سلام بیننده های عزیز، امیدواریم که خوب باشین و یک سلام بلده پدر جان. خب، یعنی بوله جان بلده استم تینا جان سلام کرد دیگه. ما هم بلده استو سلام و امیدواریم که هر جای که هستین جور و صحتمند، دور از گزند روزگار باشین. دیگه مو تینا این امروز خانه مامای خمده دمین کلاش دیگه نمیشه. چطور تینا؟ اره. خانه مامای هم دو شوق داره، نه؟ اره. اره، خب دیگه اینا لودیس رفته، گوشت موشتم آماده شده دیگه. مو موری نان مخری و باز دش نشون دیم که گوشت کمک اشته یا قدر اشته نقچیم. گرچه نقچیم قدر دیست کتایه. قد از ما باشین تا آخر. حمیده جایش خالی نمده امروز. آبه کلان، چطور مزه میدیه؟ ما از این خوب مزه میده، خدا نذر قبول کنه. خب. بسم الله را نذر. اینه دیگه جایشم خالی واقعا دیگه. مو هم ده اینجا نذر خورده. نقچه خدا نذر قبول کنه دیگه. خدا تو آرزوهای تو برسونه. چی گفتن؟ در تو خوبه؟ نان رسیده؟ خب، خب، نوش جان چون دیگه. مثلا تا بال دیگه میمانان هم دم موز خاطر که سمیده می مخری موری. خالی خاطر خوش داره. سلام خاله. خیلی نان دادن چی دیگه. امی چیزه. بهزاد، مزه میدی بچه؟ خب، بخور دیگه، خب.